أهلا بضيوف قد جاءوا، أجزهم الجنة يا باري. أهلا بضيوف قد جاءوا، فبدوا كالنهر المنساب، جاءوا للحفل على شوق، فاجزهم الجنة يا باري، فاجزهم الجنة يا باري. عائشة رضي الله عنها. عائشة. وعطتك زينب، إذا لم تكن عائشة فهي زينب. زينب. إيه، لما تكون عائشة زينب. السلام عليكم، كاميرا الباز. السلام عليكم، كاميرا الباز معكم اليوم مع عمال النظافة في الميضة تاع المسجد الأبيض الباز. اليوم رانا 28 رمضان صباحا، العمال راهم قاعدين بالتنظيف تاع الميضة، ولكن مسجد كما هذا والله يبارك في الكبر تاعو محتاج وسائل تنظيف اكبر كما ال cracheur، nettoyeur، يعني يصعب الحال باش ينيطويو هذا السير هذا. تعبكم هكذا شوية، الحاجة متعبة شوية هكذا. بس لازم وسائل اكثر من هكذا، يعني باش تقدروا لهذه البيضة كما هذا. بيضة الله يبارك ما شاء الله. ان شاء الله. ربي يعوضكم. أهلا بضيوف قد جاءوا، أجزهم الجنة يا باري. أهلا بضيوف قد جاءوا، فبدوا كالنهر المنساب، جاءوا للحفل على شوق، فاجزهم الجنة يا باري، فاجزهم الجنة يا باري. عائشة رضي الله عنها. عائشة. وعطتك زينب، إذا لم تكن عائشة فهي زينب. زينب. إيه، لما تكون عائشة زينب.